السلام عليكم ورحمة الله. اليوم إن شاء الله مع درس جديد la production de l'écrit semaine 2 et 3 unité didactique 1 la page 19 pour communiquer en français 5e année. Alors mettre en ordre des mots et des phrases. Comment mettre يعني كيفاش نرتبوا soit des mots كلمات soit des phrases جمل. J'observe et je découvre. Je mets les groupes de mots en ordre pour trouver des phrases. Alors ici, on a des mots, on a des groupes de mots. Alors on va essayer de les mettre en ordre pour obtenir des phrases. غادي نرتبوا هاد الكلمات هادو باش نحصلوا على جمل هما correct وعندهم un sens. Le jour de la rentrée, يوم ديال الدخول. De bon matin. Alors, je, mon et cartable, prépare, réveille, me. Le jour de la rentrée, voilà, le jour de la rentrée, je vais commencer par le mot. Le jour de la rentrée, je me réveille, je me réveille de bon matin. Alors, de bon matin. Et, je prépare mon cartable. Et, alors, je prépare mon cartable. Alors voilà, هذا ترتيب ديال la liste 1. La liste 2. Son frère à l'école, Rachida, Nabil accompagne. Alors on va commencer par Rachida. Alors Rachida accompagne, le verbe accompagne كترافق son frère الأخ ديالها son frère à l'école. Alors son frère qui? Nabil. Et non. Alors son frère Nabil à l'école. Et n'oubliez pas de mettre un point. Deuxième question. Je mets en ordre les phrases pour obtenir un paragraphe. Correct. Alors, بدينا بلي mots. دابا غنحاولوا نرتبوا des phrases باش نحصلوا على un paragraphe. Alors, elle a préparé le petit déjeuner. حضرت الفطور. Maman s'est levée tôt. يعني نهضت باكرا. Elle a réveillé les petits. أفقت الأطفال فيقاتهم. Le père accompagne les enfants à l'école. الأب رافق الأبناء ديالو إلى المدرسة. Alors, la première phrase c'est maman s'est levée tôt. Maman s'est levée tôt. Deuxième phrase, elle a réveillé les petits. Alors, troisième phrase, elle a préparé le petit déjeuner. Phrase 4, le père accompagne les enfants à l'école. Alors ici, regardez, vous avez le choix ici entre la phrase 3 et 2. يمكن لكم هنايا تعوضوا في عوض la phrase 2 هنا تكتبوا elle a préparé. Alors حضرت الفطور عاد elle a réveillé les petits. عاد فيقات الأطفال. Alors voilà هادو يعني ممكن نعملوا هذه الثانية ممكن نعملوها الثالثة ممكن نبدلوا بيناتهم. C'est la même chose, نفس الشيء. Alors, question 2. Je manipule et je réfléchis. Je réponds aux questions suivantes par des phrases complètes. Comment tu t'appelles? Alors, عندنا هاد les questions حنا خصنا نجاوبوا عليهم mais بدي phrases complètes. يعني نبداو majuscule نكملوا بان point تكون عندنا la phrase صحيحة. Comment tu t'appelles? Je m'appelle par exemple Kamel. Quel âge as-tu? J'ai 10 ans. Dans quelle classe es-tu? Je suis en 5e année. Combien as-tu de frères et sœurs? Par exemple, j'ai 2 frères et une sœur. J'ai 2 sœurs et un frère, etc. Où habites-tu? J'habite à Fès, j'habite à Tanger. Et ainsi de suite. Alors, je retiens. Pour classer, ce qu'on doit retenir, pour classer des mots donnés en désordre. باش نرتبوا الكلمات اللي هما en désordre ما مرتبينش. Je les lis. La première chose c'est lire. يعني كنقرا دوك لي phrases اولا كنقرا دوك لي mots. Je les lis. Je repère les liens entre ces mots. يعني العلاقة je repère كنشوف العلاقة les liens الروابط entre هاد الكلمات ما بين الكلمات soit sujet يعني كنشوف السوجي واش لو ميم واش معاود ولا ما معاودش ولا عندنا ان اوتر سوجي ديفيرون
كنشوف لو فيرب واش عندنا ان سول فيرب، دو فيرب، شنو هو الفيرب اللي ممكن نجيب الاول اللي ممكن نجيب الثاني. كنشوف هنا لو كومبليمون، نشوف لي كومبليمون اللي عندي. الوغ واش باغ اكزومبل عندنا دو كومبليمون، عندنا ان سول كومبليمون، عندنا دي كومبليمون دوبجي، او بيان عندنا دي كومبليمون سيركونستانسييل. الوغ كنشوف لي كومبليمون اللي عندي فين يمكن ليا ننزلهم، واش في الاول ديال لا فراز، في الوسط ديال لا فراز، او بيان في الاول ديال الجمله ولا في الاخر. الوغ اي جو رياليز اون فراز كوريكت. ابري كنرتبهم باش نحصل على اون فراز كوريكت. الوغ هذه طريقه باش انني نرتب، نورغانيزي او نرتب واحد لا فراز او بيان دي مو اون دي زوردر اللي ما مرتبينش، باش نحصل سوا على دي. الا رتبت دي مو غادي نحصل على دي فراز، الا رتبت دي فراز بيان سور غنحصل على ان باراغراف. ويمكن يعطوني دي باراغراف نرتبهم باش نحصل على ان تكست. Alors question 4, je m'entraîne. Je complète le dialogue par les répliques qui conviennent. Ici عندنا un petit dialogue، هنا غنحاولوا باش نكملوا بلي ريبليك. يعني شنو هو لي ريبليك؟ لا ريبليك هي ديك الجمله اللي كيقول كل متكلم، كنسموها ريبليك. Alors ici bonjour monsieur le directeur. Alors on va répondre bonjour madame par exemple. Alors هنا je voudrais inscrire mon fils dans votre école. أريد تسجيل ابني في المدرسة ديالكم. Oui bien sûr. quel âge a-t-il؟ طبعا ou bien bienvenue. quel âge a-t-il؟ شحال عنده في السن. alors لأن هنايا غتقول له في la réponse غتقول له il a 6 ans. alors ici il a 6 ans. alors après la question اللي ممكن تجي est-ce qu'il peut déchiffrer؟ واش يمكن له يقرا؟ لان هنا في لا ريبونس وي لا باسي 2 ans à l'école maternelle. لانه دوز جوج ديال السنوات في ليكول ماتيرنيل. الوغ هنايا يعني الا شفتو هنا كنعملوا هاد لي ريبليك اللي كنكملوا سولون داك الكلام اللي غيجي من بعدهم اولا اللي قبل منهم، اما كنجاوبوا اما اون بوز اون كيستيون. الوغ هذا بالنسبه لهاد لا كيستيون. السؤال الخامس je m'évalue et je consolide mes acquis. Je présente mon travail, je note les remarques du groupe, je classe et je procède aux corrections. alors الخدمه ديالي يعني اللي مطلوبه مني يطلب مني الاستاذ كنعملها، كنشوف الملاحظات ديال المجموعه، je classe et je procède aux corrections كنشوف التصحيح، je recopie ma production au propre et je la présente au professeur. من بعد كنرتب لا برودكسيون ديالي، يعني كنعاود نكتبها بطريقه صحيحه كنبريزونطيها قدام لو بروفيسور. الو كان هذا هو الدرس ديال اليوم. اذا شفنا فيه كومون ميتر اون اوردر سوا دي مو سوا دي فراز. وطبعا لان الا بغينا نتعلموا لا برودكسيون دو ليكري نبداو ننتجو، طبعا خصنا دائما لا ليكتور، خصنا نكونوا نقراو باش نلقاو الباجاج الفوكابولير باش اننا نكتبو. هنا هذه غير انيسياسيون، يعني غير بحال كنبداو، لان باش نتعلم لا برودكسيون كنطلق من لي فراز ولي مو، كنطلق من لي مو كنبدا نرتبهم. الا بديت كنتعلم انني نرتب لي مو باش نحصل على دي فراز، فوالا راني غادي في الطريق الصحيح. كنمشي عاود كنبدا ناخذ لي فراز اللي هما تيكونوا اون دي زوردر ما مرتبينش، وكنعاود نبداهم عاوتاني في كنبدا نرتبهم باش نحصل على ان باراغراف. الوغ طبعا لي فراز الا غادي نرتبهم راه كنشوف لو سوجي باغ اكزومبل بحال هنا لو سوجي واش كيتعاود، نشوف بحال مثلا هنايا هاد لي فيرب كما قلت لكم قبيله الا ريفيي لي بتي ايسي مامون سي لوفي طو، فكنشوف هنا شنو هو لو فيرب اللي ممكن يجي هو الاول، واش الا ريفيي لي بتي الا ريفيي ولا عفوا اونتر هاد لا فراز هادي الا ريفيي لي بوتي و الا بريباري لو بوتي ديجوني، يعني شنو لو فيرب اللي ممكن يجي هو الاول، اللي ممكن ندير هو الاول. طبعا الا شفت هاد العلاقه اونتر لي ليان اونتر لي فيرب اونتر لي سوجي اونتر لي كومبليمون، فاش تيكون عندي ساهل انني نرتبهم ونحصل على ان باراغراف اللي هو مزيان كوريكت وصحيح. ابري نبدا ناخذ لي باراغراف
باراغراف، مثلا هاد الباراغراف هادي اللي كتبنا مع واحد الباراغراف ولا جوج ديال لي باراغراف لي اون ديزوردر، ونبدا نحاول انني نرتبهم. من هنا كتبدا عندي لا برودكسيون دو ليكري. هذه هي البدايه ديال الكتابه، كيفاش يمكن ليا نبدا نكتب. ابري كنبدا ندير دي زيسي بوحديتي، يعني كنبدا نقرا مثلا واحد ليستوار، واحد لا نوفيل مثلا قصه ولا ان كونط ولا، وكنبدا نحاول انني نلخص ندير ليها لو ريزومي. فهذا حتى هو كيدخل في كيفاش نتعلموا لا برودكسيون دو ليكري. وطبعا هاد الطريقه راه مزيانه يعني باش نعلموا وليداتنا. انا هنا جو مادغيس يعني كنوجه الكلام ديالي سواء كاع المتتبعين، سواء يعني الاطفال او لا الاباء والامهات اللي راهم كيعاونوا وليداتهم. يعني هذه بعض النصائح اللي ممكن انكم تستافدوا منها باش وليداتكم يتعلموا يكتبوا، لان الانتاج لا برودكسيون هو المهم، سواء لا برودكسيون اورال او بيان لا برودكسيون écrite. إذن إلى اللقاء مع فيديو آخر بحول الله.